بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا، وبعد. أيها الإخوة، السلام عليكم ورحمة الله وبركاته. وبرنامج كيني سلسلة الهدى والنور، حلقة دي لبعض كتبوا برنامج إن شاء الله تعالى. بسم الله وعدوه وعدوه، الله يبارك فيك، جزاك الله خير. Sidii aan horay inigu ballan qaadnayba barnaamijka su'aalaha ku imaaday beejka Daarul Xadiis, sidii usoo kala horeeyeen inaan usoo gudbinay hay'ad, sidii baan ku wadaynaa insha allahu tacaala. Waxaa xusid mudan su'aalaha waan kuwii horeed markii hore soo dirteen, sidaa daraaddeed maanaan soo iclaamin inaad su'aalo la soo diraayo, maxaa yeelay kuwii horaa buli buuxa oo laga yaabaa xalqadan iyo xalqada ka dambeysa inay qaataan. Sheekhana, su-aasha 20-aad waxay leedahay: waxaan joogaa magaalada Hargeysa, waxaan arkaa dad badan oo diinta wax ka sheegaya ama nebiga sallallahu calayhi wasallam caynaya, haddana rabadaanta soomaya, salaadana tukanaya. Sheekh, marka dadkaas ma oran karnaa way toobad keeneen maadaama oo ay ku dhaceen gaalnimo cad sida hadalkooda ku cad? بسم الله والصلاة والسلام على رسول الله وآله وصحبه أجمعين، أما بعد. روحي إلهي سبحانه وتعالى عاية أما الدين كعاية دين كإسلام ك أما رسول بنها عاية أما كتاب كعاية مسلم معها مسلم معها inuu toobad cad la yimaadana looga baahan yahay. Toobad cad inuu la yimaado oo ka noqdo shayga asaga ayaa looga baahan yahay. Salaadii iyo soonkii iyo xajkii horaanba uu la iman jiray toobad ma aha, toobad ma aha. Horaanba asagoo soomayo salaadaya ayuu Ilaahay Rasuulkii iyo diinkaba caayay. Marka toobad madax bannaan ayaa looga baahan yahay, taasna toobad noqon mayso cala raajix min aqwaal ahlilcilm. Khilaafka ku jirana khilaaf muctabara ma aha. Marka su-aashu jawaabteedu waa inta ilaahina laga cabsado, shaygana ha laga waantoobo. Ruuxu aad ku aragtana hawshaa kala hadal kana waani. Haddii Ilaahay subxaanahu watacaala uu hidaayo la doonay, ruux muslima dee ku dhiiran maayo inuu hawshaa xumaantaa sii wada aflagaadada ku aadan alla iyo rasuulkiisa iyo diinkiisa. Ninkii fidna rabbi la doonayna falan tamlika lahu min allahi shay-an, wallahu aclam. Jazaakallahu khayr khayr aljazaa. Sheekhana, saa'ilkaana wuxuu leeyahay waa su-aasha 22. Hadda ka hor ayaan lacag xaday, ninkii aan ka xaday hadda dibadda ayuu joogaa. Lacagta markaan xadayay duruuf baa ii geysay, hadda waan hayaa. Ninkii ma heli karo, maxaan sameeyaa sheekhana? Bismillah. Su-aasha waxaa muuqanaysa in ninkii uu garanayo meeshu joogana uu yaqaan, laakiin uusan ka haynin wax xidhiidh ah. Hantida iyada ah sida uu ku gaadhsiin karo ruuxa muslimka horaan uu ka qaaday ayaa laga rabaa ruuxa muslimka inuu ku gaadhsiiyo, dembigiina uu ka toobad keeno. Hantidaas intaadan dhimanin axad kale ha gaadhsii sida ugu dhaqso badan eed ku gaadhsiin karto. Dembigii sariqadahana gooni ahaan uga toobad keen. Hadday kuu suurageli weydo adoo garanaya axadka iskale inaad gaadhsiiso ay kuu suurageli weydo, qoraal iyo dardaaran ka tag. Qoraal iyo dardaaran iyo hantidu intay dhannayd iyo waxay ahayd iyo ruuxu oo faahfaahsan magaciisa saddexan ciduu yahay iyo xaqa in la leeyahay tarikadaad iyo xoolaha laga bixiyo ama gooniba hantida u dhig. Haddii laakiin inta ka horeysa ay kuu suuragasho xaqa inaad ka bixiso intaad nooshahay, si degdega xaqa iskaga bixi. Muslimiinta Ilaahay subxaanahu watacaala waxaan ka baryaynaa inuu hanti iyo xoolo siiyo barakeysan. Faqrigu waa dhib badan yahay, waxyaaba badan buu dad ku xambaaraa. Ilaahay subxaanahu watacaala wax khayr qaban ha ku siiyo. Xaqa aad hadda ka hor ku qadlantayna iska bixisi degdega. Haddaad garanayso meeshuu joogo, dad badan baa loo maraa, Soomaali waa isku xidhan tahay, wadooyin badan baa jira, farin ahaan baa lagu gudbiyaa, dad la joogaa lala xidhiidhaa. Marka ma filahayo inay kugu adkaanayso inaad ruuxa xaqiisa gaadhsiise, xoog gaasari gaabin baa jirta dadaal. Wallahu aclam. Jazaakallahu khayr. Su-aasha 23-aad, saa'ilkani wuxuu leeyahay: sheekh, waxaan rabaa inaad noo faa'iidayso
يوتيوب كهدان وحونا أحسن كسو جد بين أيو ما كش قيسن كرا لعقت أنك هلو محلال با حيسين تا أي شركة دا شركة دا يوتيوب كو استعماشو لعل شيء أم برنامجين هدي كو جد الحيسي ستو لعقت كاسو جشاي محين نقن كرتا دا يرتو آد بي وقش قيسة تاويه هندن با يوتيوب كا بسم الله وسؤال جوابتي هذا وقت أي وباهن تاعي إسكاه ولا بدن لنعيبنا إلا إسكتها وباهن وقت إنه إسكت كوبين هاي خلاصة ذو حوي الله بين أوكل قاضي إن جان ليها يوتيوب كلا فرنا أيه جان اللوجو تلاجلا إيه كنا قناة اللوجو تلاجلا إن مسلمين تلوجو أديه قدن جود دعوة اللوجو قارسيو الدين اللوجو قارسيو خير يوانا اللوجو شيء oo maslaxada loo furay oo loo furanin dana khaas ah iyo aad shilima ka heshid ninka qaabka u furtay waxa laga rabaa marka horeba inuu iska xiro oo qaybta eelanaadka marka aad furanayso qaybta eelanaadka waa iska xiri kartaa oo waxa leedahay wixii khamro ku saabsan ama ku saabsan qamaar oo kale iyo maysir ama ku saabsan dumarka qaawan dadkan usluubta lahayn waxaas oo marka horeba waad ka taxadari kartaa adoo ka taxadaray oo shardiga iska xiray meeshaana iska xira hadana waliba way soconaysaa waxay waxyaabaha iyagu agtooda aan dhibka lahayn bay soo deynayaan oo xayeysiin waxay keenayaan bunuugta rabowiga ah ee dumaran si fiican u xijaabna ama cawradooda muuqato iyaysan qaawanaaninba si guud si dhammaystiran laakiin cawrada ay muuqatoon asturayn waxyaaba badan oo marka xaaraan keenaya heeso iyo muusig bay soo deynayaan waxay keenayaan waxyaaba fara badan oo adigu aad xataan kontrooli karin جوجل لما ركروا بكل شيء جاي هواش أني سنتمارات قادين بكل شيء جاي مركا جنرال مركا خاصة أو دنا خاص الله قط لك جلي لما فرن كرو لما فرن كرو معي جلي حرام بان لجبت بعدينين حرام إيه حمان إيه خلط بان لجبت بعدينين مركا لما فرن كرو أما قناة ك عام ك دنتا إيه مصلحة قط لو قط لك جلي وشدونا إسداء أهيد شرط قط إن صور شجنا لجت حضروا لإسكحير قيبتاس وحي كسر خيرة أمر نقاله والله استعمالك كرا يدو وناك سنتاي ما دام الشبكة جرتو إنه روح قطة والرعودنها جودة كلا وقبطه هساته واستعمالك كرا جوابته دو وأنت حي لي تحريم كحكيم أنا يا أصل كجودة أما خاص كحكيم أنا صدق قطب وحلا جرب مركو كوبات بإن مركز ديوان قلي سي أتفرنا يسي يوتيوب كأما قناة كأتفرنا يسو وإن شركة دا يوتيوب كأي أي وحبا أي سنكار ربنا وحكوكو صوت دلعين وحبا أم مجانيا وأنا أم مجانيا وبالتالي وحا يكون سيني سيخرشك أما مشاهدك استاذكيه ليسو أما كنك مشاهداتكيه ليسو وأنو يهي مبلغ معلوم أو محددة أصلا محدد معها معلوم معها واحد مشكيه ليسو كوما قياسنو معايا إلي شركة دا وحلو حيسين أيو أيا اللعاقة كلا دوان بحين أيا مقطع الله حيسين باك لقيمة بدن إنك استوي دهان طمان كنكي وحالقاسيني اللي بدو دار هدانا صح معها وعلى جيبنا فرتن سنتي لقاسي يكون جيبه وحيكون حلو أنت كل بقاب كحلو حيسين منطقة بلدك ما تدا الحيسين أيه أحد كحلو حيسين أيه مركو حاو مبلغنا ومجهول مبلغنا ومجهول إعلان كنا كم بد بعد يأنو حبارسني شيء حاران أم بناني مركا دنا خاصة هولها الله ما تشيري كرو أما دن جودة اللو أدقي مسلمين اللو أدقي هو شخصنا لا إلالية ولا قد تحدري بهي كسر دعوة الله استعمالك رأى الله سبحانه وتعالى أعلم جزاك الله خير خير الجزاء سائل كم يقول إيش أقصى وأنا واسوا شافري الله بعثناد أنا جو مالين هردا أيام طاسي ربع دقي كدي من واحد مودي صلاة دي إن لتو كدي وأن تو كدي وجري عن كتو كدي كدي بان أي كدي بيان وقادي إن وقت جي صلاة دا مركز أي سنة هين شيخ مكة صلاة دا اسم قلا يا لي يقول هي صلاة قضيها دي إنك مسلم كوالقولة يا هاي أصلك وحوي ذي مدوى مشغولة حق الغولها مدعين يقينيا أو مدعين بل حتى ملاهن أو مدعين واضح بتا صلاة دينا دين تكنين أذا أخل دمي اسمه تسيي مركي أدو قاتي صلاة دينا وقت دينا لقارين أدونا أدخل دنتي إسلام مركي بصلاة دينا وقت دينا تكتي أهي هديس أي أدخل دفهنتي وإن هذا سواق الله يسو صلاة دينا الله تمادو وتكتو حق إلهنا إسكت قد صلى الله عليه وسلم والله سبحانه وتعالى على جزاك الله خير سؤال شني الله وطنات شغنا سائل كانوا حولي هاي شغوحا دحالو هالي
garaash gaadhaya 10 boos laakiin warqada super loogada waxay tusinaysaa 8 boos dhulkana wuxuu gacantayda ku jiraa muddo ka badan 4 sano cidna u haysata ma jirto in uu aabahay lahaa 2 boos ee ziyaadada ah ima cadda anigoo yar ayuu dhintay laakiin hal derbi ama hal dhismo ayuu ka kooban yahay 2 boos way ku dhex jiraan ma intifaacsan karaa 2 boos sheekhana bismillah su-aasha jawaabtu xoogow laba dhinac bay u baahan tahay dhinacna waafiqu lmas'ala dhanna waa tawaruca iyo ixtiyaadka muxuu ku jiraa xagga fiqu lmas'ala waxa weeye dhulkaas 10 boosa dariskiisa waa inaad waraysato dadkii dariska ahaa ee aabaha yaqaanay ee la dariska ahaa aabaha imis boos buu meeshan ku lahaa hantiisu maxay dhannayd darisku waa iska warqabaa waa is-ogyahay waxaad waraysan kartaa macaarifti iyo ahalkii aabaha iyo qaraabadii hantida waa layska warqabaa ilmadeerna waa is og tahay intaas waxay sheegaan iyo waaqica waxa yaalla hadday iswaafaqaan oo yidhaahdaan deriskii aabaha 10 boos buu lahaa macaarifti iyo dadka ahalka ay dhahaan aabo 10 boos buu lahaa dhulka waxa yaallana waa 10 boos deyrka ku wada jira marka iyada waad ku dhiiran kartaa inaad hantidoo dhanba isticmaasho haddii laakiin jawaabaha deriska ka imanaya iyo dadkii xogogaalka ka imanaya iyo sabar looga iswaafaqaan waxaa xoogganaanaya aabaha inuusan lahayn labadaa boos say kusoo raaceenba marka haddii laakiin adugu wixii aad aabaha ka dhaxashay 10 boos ay yihiin hal deer ku wada jira waxaa weeyaan xuduudu iyo xilku aabaha buu raacayaa ka fiqi ahaan waad isticmaali kartaa hadday iswaafaqaan weeye warka ka imanaya deriska iyo macaarifta iyo waaqica waxa yaalla oo 10 boosa hadday laakiin iskhilaafaan waa ku hormariyey dareenka meesha yaalla ixtiyaad iyo tawaruc ahaan waxaan ku talinayaa 8 boos ee sabarlooda ku qoran mooyeen 2 kale inaad dhaafiso ood sadaqayso oo danahguud ku qaboto waa tawaruc iyo xalaal miirad ahaan mar hadduu dareen yimid waa midda iyada laakiin xagga fiqi ahaan waad ku dhiiran kartaa waadna isticmaali kartaa hantida iyada ah haddii aan la helin wax taageeraya sabarloogada wax taageeraya haddii la helo oo ama deriska ay dhahaan 8 boos buu aabaha lahaa ama macaarifta ay dhahaan 8 boos buu lahaa sabarloogada xoog badnaanaysa iyada xoog badnaanaysa waxaan saa u leenahay dokumentiga marar badan baa lagu khaldamaa meesha 10 laga rabay waa 8 la qori karaa marka khaladku waa dhacaa marka sabarloogadaas haddii la helo qariina khaarijiya xoojinaysa ayadaa lagu dhaqmaya haddii la waayo hantida waa isticmaali kartaa laakiin waxa weeye tawarucu waa sidaan kuu sheegay wallahu subxaana watacaala aclam jazakallahu khayr khayr aljazaa su-aasha 26aad saa'ilkani sheekh wuxuu leeyahay haddii aan qof xanto oon doonayo in aan ka xalaashado laakiin aanan awoodin in aan u sheego wixii aan ku xantay si aanan qalbigiisa u dhaawicin maxaa ilo gudboon oon samayn karayaa bismillah wasalaatu wasalaamu calaa rasuulillahi waalihi wasaxbihi ajmaciin horta marka koowaadba dadka muslimiinta acraadooda iyo sharaftooda iyo magacooda iyo diinkooda iyo cirdigooda ha laga leexdo ilaahayna ha looga cabsado marka xiga waxaa weeye ruuxa muslimka ah si guud baad ugu sheegi kartaa adoon u sheegaynin oon odhanayn hebel waan ku caayay oo saasay saasaan ku odhan warniyo maalnawood baan kuga xadgudbay shaydaani naf baa iqaaday waa ku xantay ee cafi si guud baad oran kartaa waan ku xantay ee cafi hadduu ku yidhahda inaad xanti ii sheegto may ku cafin mahayo shardi la galo waxaad tidhaahdaa markaan kuu sheego hadday hawshu adkaato inaad cafinaysa iyo ballanqaad marka sidaa wax u xalli hadday kugu adkaato inaad si guud iyo si gaar ahaan midnaba u sheegtana asaga dembi dhaaf baad ilaahay u weydii addoonka aad xamatay id ku xadgubtay id hilibkiisa cuntay dembi dhaaf badan ilaahay u weydii sadaqa bixi ilahay inuu ku dhaafan rajayna wallahu subxaana watacaala aclam jazaakallahu khayr khayr aljazaa iyaakum su-aasha 27aad saa'ilkan sheekh wuxuu leeyahay haddii aan sinaysto ama xad aan ku dhaco anoo jooga meel uusan xukun islaam ka shaqaynaynin aniguna aan doonayo xadkaas in aan iska oofiyo ma aadi karaa meesha uu xukun islaam ka jiro
haddaanan awoodin maxaan samaynayaa? Ma waagii uu xukun islaam isoo gaadhaan iska oofiyaa, mise aniga ayaa ilaahay si gaar ah ugu toobad keena? bismillaah wasalaatu wasalaam calaa rasuulillahi waalih wasaxbi ajmaciin. ama bacad, ilaahay subxaanahu watacaala muslimiinta dhan macaasida iyo dunuubtii xadgudubka diineed ha ka ilaaliyo. ruuxa muslimka waxaa la rabaa intuu adduunka joogin aada isu dhowro. naftu waa ammaano xilliga doona loo iman kara, marka inaad marka horeba taxadirtaa lagaa rabaa. haddiise ilaahay shaydaan iyo naf ay lagugu salliday oo marka aada baasha ku dhacday, waxaa wanaagsan sida raajaxa inaad is-asturto, inaad is-asturto ood cidna hawsha u sheegin, aadamna aad ula tegin, maxkamadna aadan aadin, ilaahayna u toobad keento. gurigaada gal, ilaahay u toobad keen, ka noqo khaladkii, dulankii, xadgudubkii, naf iyo shaydaan baa kaa adeegtay. waxaa weeye hawsha inaad gooni uga toobad keento, is-asturto, ceebahaada qarsato. ilaahay waa sitiir, asturkana waa jecel yahay ayaa la rabaa. axaadiis baana macnaha ku timid. wadaaddo odhan ayaa jira, ruuxii ku dhaca xadkaasoo kale waa inuu maxkamadda isgeeyo, isma qarin karo. sideeda haryadoo kale halkaasay maraan, waa ra'yi marjuuxu laga xoog badan yahay. haddii naftaadu ku degi weydo inaad is-asturto, xaq baad u leedahay inaad maxaakimta aado oo tirada xadka laga oofiyo. waa haddii aad helayso ahad xadka kaa oofiya, ama adugu isma deli kartid, xadna iskama oofin kartid. wallahu subxaanahu watacaala aclam. jazaaka allahu khayr khayr aljazaa. su-aasha 28-aad, sheekh wuxuu leeyahay saa'ilkani, markaan odhanayno allaahu calaa alcarshi istawaa, oon dhahayno allaah kor buu jiraa daata ahaan, kor iyo hoos iyo afarta jiho waa makhluuq alle abuuray, allaahna waa khaalid, sidee marka kor oo jiha ah, kor oo jiha makhluuq ah u koobi kartaa allaah oo khaaliq ah? allaah wuxuu jiray iyadoon wax jiha a jirin, waana jiri doonaa weligii, sida xadiisku ahaa kaana allaahu walam yanku shay. marka maxaan ku diidaynaa inaan dhahno allaahu mawjuudun bila makaan? bismillaah wasalaatu wasalaam calaa rasuulillahi waalih wasaxbi ajmaciin. ama bacd, waa su-aal xoogow yar qanafsan, khaladna ay xambaarsan tahay diineed oo khatara. weliba kaana allaahu walam yakun shay-an waa gaalnimo diinka lagaga baxaya. ilaahay wuu jira walam yakun shay-un, marka waa khatar wey. ilaahay wuu jira mana jirin wey, ilaahay baad inkirtayba, khaaliqii ku abuuray rabbi ahaa baad dafirtay. saa'ilku marka inuusan u jeedin baa laga yaabaa, ama carabigusan aqoonin, ama naxwadusan aqoonin, mid un wey. sayidoni ma noqotee, waa hawl khaldan. marka laga hadlaayo masaladan culuwullaahi calaa carshihi ama mubaayanatu alkhaaliqi lilmakhluuqaat, waa masale iska daqiiqa, u baahan in si goona loo daraaseeyo, wax su-aal lagu soo koobi kara ma aha. adilo badan oo ade qur-aanka, sunnada, ijmaacu lmuslimiin caqlan wa naqlan ayay marka masaladu masale macluumaad tahay min addiin bidaruura, min addiin bidaruura, weli marka dhanka samciga la eego. marka khulaasadeedu hadda waxaan fadhiga kusoo koobi karamaa, laakiin wax yaroo saa'ilka wax ku fahmo ayaan rabaa inaan tilmaamo. midda koobaad waxa weeye, jihaad sheegtay, jihaduna waa shay ijmaal ku jiro. jihada laga hadlaayo ee ilaahay subxaanahu watacaala dadka u sugaya ay u sugayaan waa jiha cadamiya, jiha cadamiya idaafiya weeye, ma aha jiha makhluuqa. ilaahay makhluuqaadku dhan buu ka baxsan yahay. jihadaad sheegaysa hadday makhluuqa tahay, ilaahay waa ka sarreeya. wax walboo makhluuq ah, min alcarshi ila thara, waxa weye ilaahay waa ka baxsan yahay. jihada aada sheegtay, jiha makaaniya mawjuuda makhluuqa hadday tahay, ilaahay subxaanahu watacaala waa ka baxsan yahay. haddaad u jeedo ilaahay subxaanahu watacaala makhluuqaadku dhan ka sarreeya, ma ka baxsan yahay, innaga ka bini aadan ahaan markaynu dhahno ilaahay xaggee naga jiraana kor ma naga jira, aada u jeedana waa sax. macnaha in la inkirana waa gaalnimo, macnaha ninki garanaya inkirana waa ku gaaloobaya. marka sidaa wax u fahan. dhan kale haddaynu ka egno waxa weeye, waa masale iska caqliyo, adugu baa aad fahmi karto. ilaahay subxaanahu watacaala laba mid un weeye, daliilu sabri wa taqsiim baa keenaya, waa qismi caqliya xaasira. ilaahay subxaanahu watacaala axad jira oo mawjuud ah oo khaarija dihni ah inuu yahay, iyo inuu yahay xaqiiqa dihniya, labadaa mid un weeye.
إلهي ما شيء عن صورة يصرنا وإسكذيني مسوى حقيقة هي ما هي وإلهي سبحانه أحد شروه خارج الأذهان ومسكح لي أن يمان كان كبحسن إلا شيء وحجر أطوريسن ونصحه كويس لكن واقع أن كجر حقيقة موجودة ما هي موجودة أنا هي هي شيء ذهني أنا أتصورنا يسوع أدوه أما أتصور قد أخل دنا هذا أما صحنا هذه واقع أنا وجود حقيقة أكله إذا أنا خارج إلهي أدوه وجود حقيقة أكله يواسنا صح ذا واجب كا روح الدين أنا وصل الإسلام بأهينه إلهي سبحانه وتعالى لا جربا إن أتلا هذا مرة ذي حقيقة جرتوي هاي وإلهي موجود هاي وحي عليم وقدير النول أوي هاي إلهي أذا لا جربا الله ما بدون إن أتلا المخلوقات كي رب كل حجرة يواكب حسيا مخلوقاتك أبورة إلهي وكل حجرة يواكب حسيا هاي وحول حياة مجرة وقسم حاصرة تيورا قسم ثنائية هاي إما يكون حقيقة ذهنية فقط وإما يكون حقيقة خارج الأذهان حيث حقيقة قسمة ثنائية حاصرة عقلية هذا نوحان كن نري إلهي مخلوقات كسام أقول حدر ودا ذو سائل كان قال الله يا هذا أما كده حصار لما ضمي أموي هذا ترى إلهي مخلوقات كسو كده حشرة قال باطاي ودينتي فارابي ابن فارد إيو ابن الصبعين إيو ابن عربي إيو تلمساني ابن الصبعين عفيفة تلمساني أيضا كودوي كواسنا وأكفر من خلق أكفر من اليهود والنصارى وأكفر خلق الله منك إلهي أونكيسي أونكي يا الله كلا ساري واي خاليا مخلوق كلا ساري واي هدمحو آمن سيهاي إذن تاسك إلالي هداد اتشرادو ودادو واتسحانتا إلهي أونكي سوى كلا سعيه وحنكول إلهي سبحانه وتعالى وأحد ذات قائمة بنفسها وي مخلوقات ودن وجريتان قونية مخلوقات كون إلهي حقيقة جرا هذا اللي قرر بينا ترى وكسر ريا أما وكهوسية أما بيدحي بكجرا أما ميدك بكجرا أما حق أسو جرا أما حق أسو جرا مركا هذا إسكه هذا إسكه مخلوقان بلقها الله مخلوقات كون إلهي إنه كسر ريا إنه كهوسية مع الجهاد شكت إيه وجودك إيه مكانك مع الجهاد شكت قدرسه إلهي إنه كسر ريا إنه كهوسية إنه كبد حي لحد الجهد تقان ميلون إلى إيزار هذا ترى إلى واقعه سيا وحنقوله يحوي قال نمو دليل عقلي أي من نقل أهل المسجد هذا ترى بده حي مدق بوشرا بين بعض شكت الأولى هاي دليل كذا نسي هذا ترى الحق عصي هرئيو حق أضم بوشرا أنا هذا نحنقوله بين بعض شكت كروف بلقاي ليه دليل كذا كيد ورس فنان ملاي محقو صاري إلهي سبحانه وتعالى وعلي عظيم وعالم بالذات وعالم بالقدرة والشرف والمرتبة علو القدر والشرف يعلو الذات بإله إليه مخلوقات كسوراً بكب حسن ياي وكسر رأيه حتى جهدها شكته وكب حسن ياي تيجها مخلوق مكانية قضي تايوي إذن معناها لقالها اللي وإنتاس اللغو شيء إنا تفهمته هذا إتراضي يا شيء قرآن قرآن بان سيد دينا يا آياتان ساو دريرين يا أحاديثان دلدل يا شيئي سي إلهي إنو مخلوقي سوء لنك بحسن وكسر رأيو حديث كبا إيمان يا حديث الجاري أين الله في السماء السماء والعلو المطلق كل ما علاك فهو سماء لغة مركه عوية قضية ضوى قضية سائسكا ننك إنكرنا وأنن وريرسن أنفانستانين بحثك ميش كتشيرة وركم مسألة لغسو كوبك روائنا هاس ساو حفهان ننكي ده الله موجود بلا مكان وحالينا مكان كما حد كوضا تفصيل بان قل لينا سؤوه هضي نقطو عدميه او يلا هذو الهي ما بجرع كرالتنا قال باطان لينا هدو وجود الهي وموجود بلا مكان مخلوقنا واتحانتان لينا هدو ربينو كدفر الهي علو الله على عرشي وبينونتي للخلائقنا وحالينا كافر باطاي واركنا واسكو كوبين هاي سيدا وحفها والله سبحانه وتعالى أعلم. جزاك الله خير في الجزاء. الشيخ سائل كان بلي وسؤالها لبعضني الصلاة وحرب الشيخ نويديو صففك الصلاة إن لك لفوجادو ما بدعة بدعمية نقنيسان
maalmahan COVID-19 waxaa soo korodhay in safafka masaajidada salaadaha la kala fogaado waddamo badan ilaa masjidka xaramka iyo masjidu nabawiya. Marka arrinta sheekh macaadiba mise waa bidco guriga in lagu tukado iyo in masaajida la aadaay arrintaa daraaddeed keebaa roon? Waxaanse maqlay wadaaddo odhanaya safafka in la isku dhowaaday salaada muhiim uma aha, micnaha salaadu way ansixi karaysaa iyadoo oon laysu dhowaanin. Sheekh, arrintaas maxaad ka leedahay? Jazakallahu khayr. Bismillah. Saailku waxyaaba badan buu isku qulbay oo isdhex dhigay. Marka haddaan soo koobno, waxaa weeye safka in la toosiyo oo la simo oo la isku dhago, garabka garabka la saaro, gumada gumada la saaro, safka la toosiyo, waa waajib. Waajib min waajibaati salaat aljamaca. In laga taga hawshaas iyadoo la awoodi karana waa kabiira min alkabaa'ir, sida raajixa ah safka toosintiisa iyo simidiisa. Waciid badan baa ka yaala. Nabigu wuxuu yihi safka sima, haddaad yeeli weydaan ilaahay qulubtiinu isku dhufanayaa, khilaaf baa imanaya, rabbi waa idinku ciqaabaya. Taswiitu sufuuf waa min tamaami salaa, waa min iqaamati salaa, nabiga ka sugantay calayhi salaatu wasalaam. Marka safka in la simo oo la toosiyo oo la buuxiyo waa waajib min waajibaati salaati aljamaaca. In la yeeli waayena waa kabiira min alkabaa'ir, sida raajix min xaytu daliil. Inta waa la fahmay. Safka hore oo meel ka banaan tahay adoo geli kara, haddaad ku daba tukata keligaana salaadadi waa baatila calaa nas. Safkii hore oo furjo ka banaan tahay aad buuxin karto ood geli karto, haddaad banaan istaagto ood keligaa saf ku tukato, laa salaata liminfaridin khalfa saf, nabigu soo celin buu amray, salaadi waa baatilo. Sidaasay shareecadeenu safka iyo jamacada u ilaalisay. Waxaa ku yimid dhibka hadda taagan ee muslimiintu hadda ay la kulmeen coronavirus uu ku keenay ayaa ku yimid. Masaajiddu hadday furan tahay oo naloo furay, waa in si jamaca loogu tukado, safka la simo, la buuxiyo, midba kuu ka horeeya la gengimaa la rabaa. Safka horo meel ka bana, hadda salaad gasho salaada kaa asiximayso guriga ama aad ama gooni u tuko oo masaajidka gees kaga tukada ay kuu taalla. Ninkii marka asagu diidan safkii in shimiq laga dhigo la simo, ee cabsanaya inuu meesha uu ka qaado xanuun falkii la waayey, gurigiisa ku tukado ama gees iyo u istaago masaajidka geesa kaga tukado. Masaajidkii in la furo xaggana nin walba sidii hal la sibra baxdo kaa jeeso uu meel istaago, salaad Nabi Maxamed ee saxaaba yaqaanaan maaha. Qaabkaas in loo tukado sharciyan ma banaano ah in la kala fogaado hal mitir iyo bar laba mitir, nin walba uu meeshu doono istaago. Kaa jamaaca maaha, salaatuljamaaca maaha. Salaadu ma asaxaysa mise ma asaxayso waa laba kala masalo. Laakiin waxaad fahantaa taasi salaatuljamaaca maaha, adoo keligaa tukaday ka dhigan tahay. Ma bidca mise bidca ma aha? Anigu waxaan arkaa inay bidca tahay. Maxaa yeelay bidcadu waxay ahayd laba qeyd bay lahayd. Fal walboo loo sameeyo ilaahay u dhowaasho, muqtadihiisana uu jiray xilligii salafu saalix, maanic u diidana uusan jirin. Maxaan leena fahuwa bidcatun. Daacuunku iyo wabuhu xilligii salafku dhacay, xilligii saxaabadu dhacay, masaajid bay lahaayeen, xilligii taabiciintu dhacay. Qaabka in loo tukado kama sugno saxaabiya taabiciin iyo Nabi Maxamed. Marka waa hay-o cusub oo bedelaysa wadcigii salaatuljamaaca. Taqyiir awdaacu shariica nama lama ogolo, bal lawaasim adag baa ka dhalanayso. Hadda aanan sheegayn masaajidu ha furaato ninki haddii la waayo jamaaca isku xidhan oo sidii Nabi Maxamed yaqaanay ayna masaajidka furan, nin walba goonaha ugu tukado. Guri lagu tukan mahayo masaajidka hadduu inoo furan yahay, guri lagu tukan mahayo. Maxaa yeelay salaada faridada maxaa u fadi badan in masaajidka la aado? Sunnooyinkeenu guriga la aadaynaa. Haddii buyuudi ilaahay naloo furay salaadaha faradka ee shanta ah, masaajidana ku tukanaynaa. Laakiin sidan loo hadda meelaha qaarkood looga tukado salaatuljamaaca ma aha. Wadaaddo horaanba jamaacada iyo tumaaniinada iyo safka iyo muran ka qabay oon aathaarta iyo axaadiista ku fiicinayn warkood wax ka soo qaad ma laha. Ama sunnada Nabi Maxamed iyo saxaaba iyo taabiciin warkoodu halkaas weeye. Qaabka in loo tukado ma banaano, salaatuljamaacana ma aha. Salaaduna furaada waa ku asaxaysaa masaajidka gudihiisa. Wallahu subxaanahu wa tacaala aclam. Jazakallahu khayr jazaa.
سؤال صدناد حول إسرائيل كان شيخنا أنا جو أخويا ده جوريجا جوريجا وحيالها يلا وحمك صدق إيسان كرا أو سنين كي يقول رالك أهين سيد درك عرورتا يوحيابها كلا جوريجا يلا سؤال جوابته ده وحوي ما مضوا أيضا استعويسي أنت ضمبات ديك الدين لهيد وحما أقول لغلوق لها مر هذا يصير وجودات كرالي كأهين ما بنام هنتي ده وجروه كأني هاي راتها بدنا تو واحد أكتر إنه سنرالي كأهين ما بيحن كرتيد واحد أكتر إنه سنرالي كأهين ما بيحن كرتيد أظن كإذا قاضنن لكن وحياه هاي الركعة الإسلام ده يحبه وما أركه ورالي بقي عصبيه قاضي روح درس الله سييه مريح يقوم مرة ما إذا أما هون هو الله بحيه إيوه بقول كشيل يا كونتن كشيل يا دكتور إنه صليب وأركيني واحد بحين كرت أجر بعدهم كهيلي أصلا وكهيلي يا سدي سنة وعديسي لكن واحد أكتها إنه صرال لك هين أظن كإذا قال إني ما بحين كرتيد الله سبحانه وتعالى أعلم جزاك الله خير سؤال شا صدني كوباد سائل كان يقول لي يا شيخ أنا هون إذا مسلمات أوركلة حد يدلنتو أما مركي يدلنتو ما واحد إلا حكم تهاي ما واحد إلا حكم تهاي كوة ديكة دلمدة كجيرة حق أحكام تأسيد صلاة دا إيو وحي لمدكة بسم الله والصلاة والسلام على رسول الله وآله وصحبه أجمعنا ما بعد سؤال جوابت هذا وحوي سكوبا ومسألة اللي بدنا خلاف كتاقين يا أي الإمام البخاري وكقال في صحيحه باب قوله تعالى مخلقة وغير مخلقة يوحي كدن بيا مركا خلاف بدن باك الجرا هوين إذا دعيسة أمدل أنت المهم هذا أفر بلود جارو ومركا وصور دعوه وحلقة سوقاضية هوين عادي ولا شيء والمحية ولا شيء حكم إلا حكم طاي هوين مركا ديك دي لميت قبطه أهم بلقة سوقاضي عددي با خقوي صلاة دي با كممنوعة إلا ودعانكا كي استاغو قورت با كحرو بحتيها تاو حتقو كحرنا وحاوي مر أفر بهدو قارة تامرن أيضا ملها الشافعي ذو حيدة هذا سديتني كو هدو قارة المه يعني وتقريبا والله بلودي يحنفل أيام قوي هي لباتني كو بري هذا صلح بلودي وحدي من هدو قارة المه وأبور ميا خلق أي مقال هذا النمو والله قرطو يلنيا سديتني كو هدي قارنا وحلينا وحلقة سوقات يهويني هذا ولا شيء أحكام تورنبا علم الطب الحديث يا حديثي كتر في صحيح مسلم حديث كأسيد حديث من أسيد حديث كيسي حديث كلمتك وحيت المامي يعني أفرتني الشمبري وهو هدي كاردو المهم أبو رمي أفرتني الشمبري وهدي كاردو لابا بلوديو بلي يبر عفوا بلي يبر وخلقدي أيا بلابنا يسأل خاطرتنا حديث كان معني سي حوجنيا ووانهيسي يو حيدي ديقا يو قابك ورنبو يانليا أفرتني شنبر وحكة ضمبيبة المهم لابد له هذو قارو حنلين هاي ويقبلوا وركدوا لابد له ضها ويساكوا دلنا تو حنلين هاي وحنكسر قاينا كا نفساء هؤلاء إني دقدر ما تقبطوا أي حاجة عددا يا أحكامته يا صلاة يا صوم وحنكسر قاينا وحكيرنا دم فساد بالله سوق قادي دم فساد ويسكها جاتش ويتكم ويصوم والصلاة يسا والله سبحانه وتعالى أعلم سؤال صدني تضباد سائل كان يقول يا شيخ بوست هاي عن كشقيا مدة كلام المر وحدة على وحيد البدن خمرة فن خمرة البدن كوانو شقيناي وصومالي وحيد هن خمرة كما ساري كرنو لكن وحن قياسنا انت العق نقصه قشة وانا صدقيننا ما بننتهى ان انكسي شقيا ماشى الشيخنا بسم الله والصلاة والسلام على رسول الله وآله وصحبه أجمعين وبعد سؤال جوابته وحوي أذو كما شغين كرتيد إن هذا كتك تواجب وي شغف في عان وحلال أذكرات ستو بوستو إيو أذيك خمر لغو قيبين إيو أما أذيك خمر صور راعي أذيك كور قبا كما شغين كرتيد وأنا كتك تواجب دين دوي أيقونا كما شغين كرار صومالي إيو إدادان صومالي أهين إيو إثوبيان إيو صواحلي مسلمين واسكو حكم قالوا واكو حكم سيده خمرو انغا حرام نوغتا ايغونا حرام اوغتا هي خنزير كسودو حرام كاغيو ايغونا حرام اوغي هي لوغو عاويو لوغو اديغا ما بنانو ايغونا كما شقين كران ادونا كما شقين كرتيد اسكاغا تاغ والله سبحانه وتعالى اعلم سؤال شا صدني صدحات وسؤال سؤال شو رؤيه ردو ساكبدلن
وسؤال صدنا سدحاد حليه سألك إن الشيخ أنا وحن ولا تراك وحن يستا ورقد عدين يستا إن أنا نقادي كر إن أنا نقادي إن خمر هذا يخنسير كيوح لمتكا وحد هذا إن كمبنيدو أي إسكون نحضران للوين كخمر هذا وفاروقا يكوا كله مركب مقادي كرا ركاب كاس شيخنا أما حمول كاس بسم الله جوابته حاوي روح مسلم كده علي مركو الشقادة كمبني قال لب الله بيجي شروط الإسلام ك لقي قان روح مسلم كعجلي يدد علي كدبنا هرد اللجو قريي لوين فارقة ووحي كسر بحواء وحلال اللجو قريي وسن عجين كدبنا مركو ماشي تجو قادي وحي كسر بحواء وحلال قولا واحدا لكن مركو دقائق يا مجاري والرأي يمد هدو أرك لوين فارق اللجو الرأيه مقادي كرام يسمى قادي كرو هدو أوده وقصب إنه يسكرهبو هدو أوده إنه يسكرهبو ولو بهي إنه يلو شو بهي اللي ينكو جرتي الله ينكو خمرة خمرة معها لكن وحد أكتهاي وحد الله قاضي إنه يتهاي إن خمره لغو عبه أو لغو صو عمره أو لغو صو بحيه مركو حيوه وشو بهي علوس بهي ماشا كو جرتي هدو روح مسلم يسكرهبو كرو وإنه يسكرهبو خرادة هدو كتهي كرو وإنه كتهيه هدو دب كلا كبقيو وشقلا آنا أما شقلا دا نايد بوين لغا كنسلا دلوين كفاروقا خمر ما وحاكان لين دلوين كفاروقا وقاضي ألابت بضنايد ووذي بونكو قاضي حلاشا هيد مركو حقا قيينا تريب كاسي خرج كي كو آدنا قولا تفريق السفق وقل ليا ويحي كو آدن بو صدقين يو اسكبحين ايا عرورتي سمسين ايو روح شخص ومسلمين مسين ايو ايدنها قود بو كبحين ايا سداسا إلى قمن والله سبحانه وتعالى أعلم. جزاك الله خير خير الجزاء. سؤال شاء صدني أفراد حليه يسألكني شيخ قرآن كوحو البؤو نلشي إنه كسابسا مكجرا دتك كدو ذي محاك جرا أو أرى أو دهايا وحيا ببضا ونلشي إنه كمد بني آدم كامسك حديثك كين صدا أو قرآن كمجرا بسم الله وسؤال مهم جوابتي دونا وانكوبينا إن شاء الله تعالى مركو كوبادرت وحان لنا هاي القرآن كا وكتاب كلاه اللي قوضه هي السنة النبي عليه الصلاة والسلام وتفسير كي بيان كي عضينتي كتاب ربي جاية وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم لبداس كتاب كإلهي هي السنة النبي عليه الصلاة والسلام أضادوا أنت كتابك وخقاب سيه وح كم مقن وبن آدم أوصم يه مشرع وح والبو آدم أوصم يه أما فلأ أما قولة أما عقيدة أما بن آدم بقطع علقة يا أضمان مكلفين تنسي يجينك كتابك القرآن كوح كم مقن أما لقته جاي مشرع تبيانا لكل شيء إلهي بايري ما فرطنا في الكتاب من شيء الله يري قابك حلو عد إن أنزلنا إليك الكتاب اللي تحكم بين الناس بما أراك الله هذا القرآن كوحل بلقوا عدين إنسان نبي كوحل حكومة إياه وحل قو عدين إياه فحكم بين الناس بالحق بنبي داود لقيري إذا وحوي قرآن كو وحو كتجي مشروع وحو الباء كوش يجن وحو الباء لقوش يقول لقوا عدين لكن قابك لقوش يجي بالله بقابه شينا سي جود با قران كو شيغيا او و خو شيغيا قاعده جود يا معنى جود يا لفظ عامه حكم جود بو شيغيا شينا سي غونو قران كو تلماميا اذا وح والبا اما قران كو قاعده جود بو كو شيغي او عموم معنوي اما عموم لفظ او كو شيغيا اما سي غونو او شيغيا احد كيرادا وحاجر وحيبان قران كان لوو شيغين asoo u jeedo ka wada si guudna loogu ma sheegin si gaar ahna loogu ma sheegin muslimaha kitabka rabbigeena ma rumaysno ka asaga muslimaha kitabka rabbigeena ma rumaysno waadoo yidhaahay bay lamid tahay dadkorna waa ka hadlay adoo yidhi bay la tootahay dad waxa jira aan nabigu nabi u ahay dad waxa jira rasuulka aan loo soo dirin oo yidhaahdo nabigu risaalays waxay gooni ku tahay reehebel عربو كالي باريغا دحو كالي افريكان كو كالي
آدمها أعيان توضر النبي إلى قيام الساعة الله صدري آدم فل والباء وسمينا شرع على النبي حكومة إسا إما سجود وإما سجر أهانيد روحي إلى الحكم باك بحسننا مسلم معها فل آدم أي سمينا يان وشرع على كب حسن باتشرا وشرع على أي سنقبين إما قاعدة قد كقبته وإما نص خاص كقبته نيك السيدة إلى دوانما نبي محمدنا مر ما يصنو كتاب كان مر ما يصنو مسلمنا ما أتوا إلا يقال إذن فللك آدم أي سمينا ينبدا وحيدتك سمينا ينكو اجتهاد هيان وحلو يقانا طرق الأحكام وصائشة يقابك الشريعة الله طبقيو أي كمتاي مداسنا أحكام لما يجد هذا وحاليا طرق الأحكام طرق ذا يودوين كحق اللي قف لنا أحكام الشريعة لما يجد هذا وحاليا ذا وطرق طرق لتنفيذ أحكام الشرعي تصالق ما ضاقوا سيو روح مسلمة كل عي وبي أما بطب كل عي نمان بوحيد انتان طبالنا صوبت بادنين نمان حين من الدنيا اللاش بان اوقاضنين نمان حين ان حركات دادير بان اكتورنا واسوشي دين نمان حين اولا دادير وقولا بان ومدى حكا قولا بان كسوا قبانين انتو بصمو بانان حكم كي وامحي ووجوب إنقاذ المسلم من الغرق روح المسلم كي إن لقبت بادئين وما شوضوها فطور لنتا حكم هذا هو الحكم قاب كلوب بادئين ودوين كله وإنه فريين ودوين كمحل إلى هذا طرق التنفيذ الحكم وي اجتهاد عامضة قران طرق ذا عامضة الله إيمان كرتا علماء الله إيمان كرتا طرق ذا أحكام لمي إلى هذا حكم كي وامحي وحاولني وحد عدل إن لا طبق عدالة إن لا سمي عدالة قابو كان قابو ما كو حقيقين كرا وحاول حالي هبل وحلا سيو قابو ما حكوسين كرتا إن أنا أقدر حوالد إن أنا أقدر بنكي أسوق تكنا الجيب كو جلسو بخشد إن أنا أقو قريسو يدو رهشين أنا سيسو إن الهدي أقدر دكتو قابو كاسودا وحاول شيء والبا وضيقة هو أديقي حكم شرعيها وبنائها شرعونا كما تجد أفر شرده هذه اللي جهله كو وينو حقيقينه يو مقصود كي حكم كشرعيها لابو وينو سنكور مين قاعدة جود الشريعة هي مقصد وسنكور منين لابو صدح عفواً صدح وينو سدليل جزئية دليل جزئية وخاصة آيات حديث قياس إجماع مسلمين دليل خاص أما قاعدة خاصة وين سكوري منين أفر وين سنكدل لين مفسدة كدرة وحو حقيقة جنية أفر تهد اللي قهلو وسيلة والب يا طريق والب وان استعمالينا ما دام يحقق المقصود الشرعي ما دام لا يخالف قاعدة كلية للشريعة الإسلامية ما دام لا يخالف ولا يتعارض مع دليل جزئي ما دام لا يترتب عليه مفسدة تربع على المصلحة شروطاس أفرت الله شرطية قبل وام حي شرعاته هي كتاب الرب وحكمتكين وحول بنا وحي وش يجن سجود أما سجارة هنات أنت هنيك خلافنا وقيل جز قيل قال جيس ووين وي الله سبحانه وتعالى أعلم جزاك الله خير خير الجزاء سؤال شاء صدني شناد سائل كان بيقول يا شيخنا لبض قفة إسقاب وقال هذا يسوع إسلامان دمي اللي يسوقون مهرين يا مهر عصب جوابته حوي مهر عصب لما بانو ده إسلام صو إسلامين أما عديد لما نسوا قارين مهر كورة إسكو قبيان وحدة ما من أصحينا وحر لقد بتجي مايو والله سبحانه وتعالى أعلم جزاك الله خير خير الجزاء وياكم بارك الله سؤال شخص دني اللحاد سائل كان يقول لي شيخنا قال فقيرة سكم وكو بحضة سيد أوكلا وحاجرة ضد توك صدا أيجو أم باهنين إسلام مركا أنا دتك مساكين تاويه إلا جارسين لها كهر جوك سدا دتك عس ونتك النوع عس أيجو نسكن مكوب بعضا أما صدقة دوبا جوابته السؤال شو حوي قال كفقير كائن محارب كائن صدق الله سينك رزق الله مسينك قال كفقير كائن محارب كائن والله قو صدق يسنك را والله قودن كرا وحصدقه والله سينك را لكن زكور روح المسلمين الله مسينك قيبت الله بعض سقاب الشيخة هذا تلك فقراء الزكاة إسكالها تلك قرب أردها يأفو كله في إسكي علي والله سبحانه وتعالى أعلم سأك الله خير سؤال شاء
صدني تضباد سائل كان بحولي يا شيخنا أنا وقان قارة أيام أتسجي قبل يرؤو أن قان قارة هين زنميا كل عاي نسأل الله السلام جوابته وحاوي أيضو الزنا كمردعين لك أيضو زنا تكون عاضي زنا سوى كل عاي ومعسيه حكم كشرعي الإسلام وينك أتقال لقفل لها بأسقنا لقفل ليا أما أيضو ورفع القلم عن ثلاث أي كجرتا زنادو محاي أهيد وإلاج فرج ذكر بفرج محرم لعينه خالي من الشبهة المشتهم طبعا زنادو تعريف كذو وإنتا حب ترن والرقيد إن حب ترن والدمر لقالية قيب طهوري محرم لعينه خال عن الشبهة مشتهن طبعا أو مشتهن طبعا أما اللي اشتهيه شبايس كجر ومحرم لعينه مركا قان قاد إيو قان قاد لان مكهر لها أدو الزنا تقول على إله وطوبت كيد عورضنا أسطر إلهنا أرنقو حمان تآثم يسنا وحلقيا من لقو عقابه إن عرضت هذا لجزني يجته هو يدا يواجه لجزني يجته حاس كذا لقوط ضم مرة وعقوبة بأن تهزنا ده هذا لسكة إلى ليه الدين كيدوم إسا دين كباب بإسا ودم بجا لباد كحجة وهي قتل جا بعد الشرك بالله إله الله شريك له نف مسلم حقدر لقوط لا كحجته زنا كحجته وهاليس نبي قن صاصو صد برد جاي وقرن إنسان مركوشة كتبت كيد هوشانا كنقو مردمنا كنقونين استئلالي إلهنا أطوبت كيد هذا الدمع دانا هدي حد عدك أفساد هليسو آدها لقاء فيه والله سبحانه وتعالى أعلم جزاك الله خير خير الجزاء سواشا صدني سيدي داد حولي يسائل كان الشيخ أحاديث تكو تميد إن لي ستاقو جنازة دا دادك قار باله ومنسوخ والله سمتاقي كرو محاك جير هذا الكاشيخنا وسيدا وشيغي سائلكو ومسألة خلافية ومنسوق ومحكم بارلسكو هيا جنازة مكة لغصوب مرياضو فريق اللي ستاقو انتو بوالغو وضحد الله لكن سيدا سوابكا وجوب كبال النسخي جوازكو وباقي حديثك علي بانا والدليل واغرو استاقي جري واغي دنبنا وان فراهن كقادنا مركا إن لو استاقنا ويبنان تاي إن لو استاقنا ويبنان تاي على خلاف في المسألة نسخي ودادا كتاقي إحكام كان ودادا كتاقي مر هذا إحكام النسخي عند دليل عدل واهينين إن لوجودك ده موانق سنو إلا إذا نسخ الوجوب بقي الجواز بقى إلى قمن الله سبحانه وتعالى أعلم. جزاك الله خير خير الجزاء سؤال شا صدنا يستقالات سائل كان يشيخ حولي هي ما كشقين كرا ورشد وين أو حلال إيا حرام بقى لجو ورشد يو شقلاص أو أن ندورن كرينين واحدة حلاشة جوابته وحاوي والله أعلم كما شقين كرتيد شقك هو ناكسن راتسو ورشدو هذا حراني حرام بك شقيسو وضقيبت حلاشا كشقين يسو قيل يجد بانكوه لينا لكن هذا خيار لهي ومرنا حرام تلوقين مرنا حلاشا لوقين شركة دا وما شقين كرتيد شقا حلال الله لكو سالو دين كذان إلى الشدا شقوين كواقو ورمسلمين تسكيل ألين شرين قال هذا مسلمين تقول احنا لو دين شرين بيبريها عند مكاق دانتان مسلمين تبضن نين بضن وكملة إلهي اللقاء عبصده لساقد حلال هلال راديو وعانها الله اسكي إلى الدين كينا عزك الدريم وقبنمه كش قيسته والله سبحانه وتعالى أعلم سؤال شا أفرتناد سائل كان بحولي يا شيخنا وحانو شقيا كم بني أي قال اللي هذا هاي وقتك الصلاة أي بالله وقت الصلاة أي بالله بنيساي وممنوع إن قف مسلمه والصلاة تكدو مركز الصلاة ما جمع كرا أما بين مشيك كرا سي أن صلاة أتكدو بسم الله وهاول لبضان هو شاية دعا شقاء حرية وروح مسلم كهيلا يو وصلاة سو أتكنا يو وعزيز أكوياها كرات سدو جمع هي صلاة سجين جوكتاء لما أقوله الجمع للحاجة مرمرأة شرع عضو أصل بيكون هذا لكن شغل جوكتاء هي صلاة الله جمعنا أيه وحلقون الدنيا الله جمعنا هذه أقول وقال لك عبسنا أيه وارد باتين تي هذا لك قطب كلا باتنا وحوي بين رقم مسلم معها بين أتكو أقدامته وجوكتيسو أي أنه وحكت جيسا كل حلسين رقنا وناكسنين رقنا وناكسنين هذه
يرسل أصلاً كرتون اسمه صوشان آدية هذا كوالله ونسوي السنة يعني هذا كواهية واتخشى قيسان كرت هذا يساك أقول لي سعادة مكان لقاربة حانو باهناي بيت الميقة طويلت كانو باهناي أوكي كوليه واتخشى قيسان كرت وحكا اللي حتسوي تكتو لكن بينتن قيحان إيو محان كود هذا جمعنتن جوكت دا شاقكم الصعون يسو سرادنا كو أصيحي ميس إلهي كعبسو ملك خير بدن رسول الله سبحانه وتعالى جزاك الله خير خير الجزاء intaas ayuu inoogu dhanyahay barnaamijkeena maanta sidaas iyo waxaan iga tageynaa kulanti dambe assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh